خلقك يا الله أن جعلتنا من المتمسكين بنبوة محمد المصطفى صلى الله عليه وآله وسلم وبولاية أهل بيته الأطهار الطيبين الطاهرين. قال الله تبارك وتعالى في الكلام الحميد: فاستعيذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللهم صل على سيدنا محمد وآل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. صدق الله العلي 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 العظيم. تمام تعریف حمد و ثنا برتری تو بہتری لائق چھو سروری تو سرفرزی لائق چھو حی و قیوم دانا و بینا جناب بولی ذات پاک حضرت اللہ جل شانہ بے اسم درود و سلام بادہ برذات اقدس حضرت ختمی مرتبت پادشاہ کشور رسالت سلطان اورنگ عنایت حبیب کبریا خواجہ دوسرا زبدۃ الانبیاء امدۃ الاتقیا احمد مجتبی بابائی فاطمہ جد و قدر پشتگان کربلا احمد مجتبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سٹیجس پر بیہت جمل معزز مہمان عزیزان گرامی بے جمی خواہران دختران تمام حسن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بہ نم قطن تہ تہ زیادہ وقت کی تہند وقت پاسدگی تو لحاظ کرت بکر مختصر کی کلمات گوج گزار مے پر آیت بینا تہ برو کن امچ تشریحات ہند تن وقت کی بلکہ کر کے موچہ موچہ گزارشات بہ میسج کی پیغام یعنی محرم الحرام کے حوالے اس اس پہ سائی فیگن چھو ونکس مگر یہ آیت کے حوالے کر بز کت رب العزت خدا چھ فرماوان اعوذ باللہ من الشیطان الرجیم انما یرید اللہ پوز پہ بے شک پروردگار عالمین ہسا چھ اراد کرن لیذھب عنکم الرجس کہ اللہ تعالیٰ کر تہ نش پریت کن قسم رجس تو ناپاکی دور اہل البیت اے نبی سندو گھر والو اے نبی سندو اہل بیتو اللہ تعالیٰ کر تہ نش پریت کن قسم رجس دور ویطہرکم تطہیرا تو بے کرو تہ تس پاکیزگی عطا اے نبی سندو گھر والو تہ کرو رب العزت تیتہ صفائی تو طہارت عطا تطہیرا یوتا پروردگار عالمینس تہ صاف تو پاک کرنک حق چھ تیسا تطہیر تو تیسا صفائی کرواتا. سوال چھ انما یرید اللہ یہ اہل بیتن پاکیزگی عطا کرنک اراد چھ خدا کران تو خدا کر پہ چھ یہ اراد کران اللہ تعالیٰ سن اراد چھ نوز باللہ تہندس تو مینس اراد چھ مے کور گھر اراد شپین گھو تو درائے تہ کورو اراد یت اجتماع مز یمو تو آئی تمہ برو چھن مے مثال کے طور پر یم ساتن مے یمی اجتماع خاطر دعوت دن آئی تمہ برو ما اس مے پیی مے چھ یت اجتماع مز دین یا یم ساتن یہ مجلس مقرر کرو تہ کورین تہ آو نا پتہ کہ یہ اجتماع یا مجلس کر گھ یلے تہ کان شش بوزو یلے مے کان شش بوز تیلے کور مے اراد تو تیلے کورم صحیح اللہ تعالیٰ تہ مزی اچانک صحیح کر تم سن اراد حادث یعنی مزی گوس خیالات بہ کرک اہل بیت پاک تو سن پاک کرت
یعنی یتھ کن نوزبللہ خاکم بدن مے کور ارادہ بم شوپین تم دو چھ مے پتہ کی مے لے زور دو برو پتہ مے بنو ذہن چلو گسو تو گسو خدا صاحب تہ اچانک حادث ارادہ کرن چلو مے سا بوز اہل بیت چھ نبی سن تہ مے سا قربان ارادہ بہ کر تم پاک نہ خدا تعالی سن پرت کا عمل پرت کا ارادہ پرت کا فعل پرت کا صفت تو پنس پانس مز ازلی آسن تم سن صفت ازلی آسن پت کن زمان کس ٹائم پیریڈس تو مومنٹ آف ٹائمس پہ ظاہر گسان تم صفات یم پروردگار ست مت ازلن شامل آسان مثلاً مثلاً دمو تو یت کٹ یہ اخ مثال مثال یہ کہ یہ پلاسٹک بوتل میس اتس کت یہ پلاسٹک بوتل بننے برو کم آئی یہ پلاسٹک خبر پلاسٹک کھنڈ آ پلاسٹک شیٹ آیا کیا آت دک یت بوتل ہند آکار گویا پلاسٹک ون تی پلاسٹک ون تی مگر ون بنے یہ بوتل مگر پلاسٹک اس ام برو پت آئی ات پلاسٹکس اک حیت دن ات پلاسٹکس مان تو تھی وجدانی طور وونک ات پلاسٹکس ون بن سہ بوتل ات پلاسٹکس دوپک ون بن سہ بوتل خدا تعالی سن ارادہ ازلی اہل بیت اتھار ونو نا تم ازلی ازلی صرف خدا مگر تیل کت کٹ دم پروردگار عالمین پاکیزگی اگر ارادہ ازلی چھس انما یرید اللہ اللہ تعالی ارادہ کران تھی تھزو اخ کت یاد یہ کیسا علم گوڈن دنیا علم چھو یا دنیا چھو یہ گوڈن خدائی سندس علمس مز بننے برو تہ آسان دنیا چھو بننے برو تہ خدائی سندس علمس مز یہ ازک مجلس یس یتن شوپینس مز ونکس گسان ون آ دنیا تہ بننے اللہ تعالیٰ اس تمہ سات تہ مجلس یہ سا علمس مز ون آائنات تہ بننے اللہ تعالیٰ آیا یہ کرسی یہ ڈائس یہ ٹیبل تمہ سات تہ علمس مز یعنی ون آدم تہ دنیا مز یہ گویا علمس مز خدائے سوری گوڈ پہ پت کت سارسس یہ تم سندس علمس مز اللہ تعالیٰ قرآن مز فرما اذا اراد اللہ شیئا فیکون لہ کن فیکون یہ خدا تعالیٰ کن چیز ارادہ کران سپان تر چیز بن سا تو سہ چیز بن یہ خدا صاحب کن چیز ارادہ کران سپان تر چیز بن سا سہ چیز بن سہ ون بن سا یہ کہین اللہ تعالیٰ جب کسی شے کا ارادہ کرتے ہیں بنانے کا تو وہ اسی شے سے کہتے ہیں کہ بن جا جب شے ہی نہیں ہے تو کس چیز سے کہا کہ بن جا ون کت بن یہ خدا غور سمجھو کور بہت عزیز علمان ون بہت تہ پن کورن ون یہ خدا تعالیٰ کن چیز ارادہ کران بن سنان یل کہین ون صرف خدائی ہوت ون سہ چیز بنوت مگر خدائی تک چیز دپان بن بن برو کت سہ چیز یس خدا تعالیٰ کلام کران گویا سہ چیز بننے برو تہ خدائی سندس علمس مز معلوم کی شکل مز آسان معلوم کی شکل مز آسان یس زن صوفیائی کرام دپان موجو الموجو العیان العیان ثابتہ ثابت آسان خدائی سندس علمس مز یل دنیا ون بننے اس یہ مجلس اس تہندس علمس مز مگر سہ پنس علم کس معلومس اکس وقت پہ دن بن یہ لاگان بن یہ لاگان بن اس چیز نس مگر سہ تہندس علمس مز تم دن علم کس معلومس حکم بن یہ درو خارجس مز ات بنو اعلان موجودہ مثال یہ مجلس اسو تہ گوڈنیتھ بدل کتھ تامت جائے
پنن کن اس صحیح تی کہ تی آ اس بنایا پنن کن پلان تی مگر خدا سندس علمس مز مجلس تتس کی خدا سندس علمس مز مجلس یت تم دس تک حکم بن یہ بنے یتنس کی تہندس علمس مز تم ون وچ مجلس کیس اوسن تہندس علمس مز یم مقام تو موقع مجلس یہ بنے یت گویا یہ گڑے خدا سندس علمس مزن سہ تک حکم دن تی گھن اہل بیت ون بن اہل بیت ون زن بہ بظاہر ون اہل بیت ون زن پروردگارن ازل کس علمس من اہل بیتن بحثیت معلومی پاکیزگی عطا کرم ون تم دنیا من اہل بیت تم پنس ارادس من معلومات من اہل بیت خدا سندس علمس من تم علمس مزے تم تطہیر عطا کرم یل پہ اراد کر بنو فاطمہ زہرا زائ یل اراد کرم دک بنو حسن تو حسین زائ تم یہ ان موجود پاک کی تم گن آدم سند بن بروت تہ خدا سندس علمس من پاک خدا سندس اوے کتیا پاک تم سٹھا پاک اللہ تعالیٰ فرماوان انما یرید اللہ نبی سندو گھر والو خدا عزم اراد کر یذہب عنکم الرجس تہ نش کر پریت کان ناپتی دور اہل بیتن نش فکری رجس تہ دور اہل بیتن نش آئیڈیولوجیکل رجس تہ دور اہل بیتن نش ظاہر رجس تہ دور اہل بیتن نش باطل رجس تہ باطن رجس تہ دور اہل بیتن نش تم رخ تہ دور اتو اہل بیتن کن کی تم رجس اہل بیتن کن ہک رجس دت کی یس باسان آن اتھ وت اہل بیتن کن یا یمس اہل بیتن ہن ناو بوجھت مسکری آس بھس گھن یمس حسین سن بینر وچت حسین سن ڈیڈ وچت بھس آس کشر گھن تمیک معنی گو خدائن چھ ازل کس ارادس مز امس یوسمت اہل بیتن کن گھن کی اہل بیتن نش خیال چیز ناپتی دور کی اہل بیتن نش تم انسان نما رجس تہ دور ان اہل بیتن سن کا سروکار وہ یوتر کم تطہیرا تو اللہ تعالیٰ یسان تہ اہل بیتن کر پروردگار تیوت پاک یوتا پاک کرنک یت وسلمو تسلیما نبی اس کرو تیز سلام یہ سلام کرنک حق چھو اس ون اس یہ ہکو کر تیز یتنس نا اس دپان یتن دپان پانس بہار تیوت پاک یوت کرک تیوت تم سس یمس سہ پاکیزگی دی بیس دیس پنہ شانس لائق پاکیزگی تہند پاکیزگی ہن انداز نہ ہک مولویس گھت نہ ہک محدثس گھت مے دپو محدث یہ بو مقام آسان مگر یتس خدا نبی سن نیم پیروگیٹو یہ ترن مفسرن تہ فکر یہ ترن عالمن تہ فکر تم ہکن پنہ مقدور مطابق ات مز زن زن کر مگر حقیقی پاکیزگی کیا اہل بیتن یا زان رب العالمین نت زان جناب رحمت للعالمین بس آخری کت ون پن کورن یمن اہل بیت اتھارن ہن وجہ اتفاق مثلاً یہ مجلس گئی یتھس باپا یم مجلس ہن روح روان چھ میون بوئے مولانا ارشد القادری صاحب امس باقی تہ اداکار ست باقی ست مگر چھنا یم امس اند جمع گویا سانس سمنچ بنیاد کس چھ
Arşı soğup, Ehli Beyt'ten hıncı samrını hız, samınış bu niye adı kosçı. Tuy de bir Muhammed Resulullah. Keyek söy çok, suç payı. Magar bağını, hakem şu Muhammed Resulullah. Var bu izi. Yüşü Moğol. Yüşü? Kas. Fatıma'yı? Yengiz Nağız per Tunis Edaris Nağız. Moğol şu Fatıma'yı Zahra az Muhammed Resulullah. Deyen şu Ali Murtaza. Yüşü Khanedar kas. Hakkı koda. Hasan Hüseyin Zeynep-i Kubra, Zeynep-i Sugra. Yemçi şöyle kas. Ralağın kus çat family. Ralağın şu nokta şu central point şu. Yemen rıştan hun Hazreti Fatıma-i Zahra. Yes yiğit mukaddes asya. Aki amıçı emsiz, emsiz sarhad nubuvata sınralan. Bey andı velayet asıl, bey andı imamet asıl, bey andı tavaret asıl. En üstünde azmatuk alem kuşeyi bayan kılır. Resulü Kudayın farmu görev. Resulü Kudayın farmu sallallahu aleyhi ve sellem. Farmu Fatimatu binatu minni. Man abgadaha. Fatıma çi mion tukur. Neçen pata ölçat ölüm karam tarjam Fatıma çi mi cigruk tukur. Açın kabad cigar amut ki. İşiz pana işaya tarjam karam Fatıma mire cigar kat tukur. Buda manye çi mi cigar. Buda manye çi tukura. Misal buda foto ya khajiyiz. Al imam budu ve sabuda şoba. İmanız çi buda kiye hissit dey sata şoba. Bu bir açıdapan tukuras. Mutlak tukuras hissiz. Fatıma tu bıda tu minni. Fatıma şu Resulü Kudayı sun tukuna. Yem yi naraz kır. Kim kır Muhammed'ur? Kami çizuk tukuna. Anas kami çizuk tukuna. Yo farmoğuk ne? Yok iş mi on tukur. Yani agar jigar çutu ot. Kel kanuk tukur şu? Jigaruk. Agar vajit çutu ot. Kel kanuk tukur şu? Kel şu? Buda Fatıma kami çizuk tukur şu. Uşuk var yav. Nanyo binyo. Nanyo aziz baradır. Zanan aynı kainatı sınız peygamber banoyu sözün ki. Yem feminist asyan, nisvaniyet parası da asyan, timan şu aspeda question. Ezga sonu tokun winkes ki. Kaya şu şu balon saval kelga sonu istedik kun. Aş şu iman Kur'an iyi dapan, yem ti peygamber ay timay marad. Van deputay nahaz, zanyan asit maa şu kodan siti nayın sveti, maga bahavu tay kya avujin. Pahya avujin. Peygamber kim çağsın? Mard. Mard çağsın peygamber. Mard o varay hekni peygamber bines ka? Magar kodev, miyane kodev. Miyane beni, miyane kodi, miyane maji çi panin napsiyeti masoyil. Panin ayı zanyan panin masoyil. Panin ehkam. Panin çiz. Vay kus vanyu yem masayil yem yedin. Yedin. Vanyu su. Yusnu nebi yaşı ki. Maksus masayil mi? Nebi yaşı mı ki? Mana vanyu da su teltoy su varun. Agar may nebi yaşı. Mana paygan beri hın tukur gaş alsın. Kya gaş alsın? Tuhun masayil şu tazim. Wo nebi to nahi hogi. Lekin nabi ke wujood ka hissa hogi. Yes ismat san. Yes taharat san. Yes be khata. Lafz bujo. Yes be khata. Pahita mat din watna ye tha hai ke. Agar Fatima Zahra khata hastar ch. Nauz billah. Iski maulviya. Ye kaisun tukur ch.
اگر پیغمبری ہن ٹکڑ کھاتا ہس پہ چھو چھو یا انداز سے کیا چھو کوالا جوش خطابت اس من یہ چھیا سا پائیت سے کیا چھو کوالا چھو دبن بدائے پیغمبری چھو کھاتا ہس پہ دپن حصے پیغمبری کھاتا پہ دپن جگر پیغمبری کھاتا پہ فاطمہ زہرا کیا یہ رسول خدا سن کگڑ اوے مے مگر اب گزری سوتی مگر تمہ رود خبر مے دیوا تھی یہ کت کر مے چھ تس سی بنیاد پانس پہ تہ حوالہ مگر تمہ رود زہ بوز ہانا مولوی صوبس نش حضرت فاطم صوب فاطم زہرا پنس مالس نش روایت کران مے بوزمت فلانی صحابی رضی اللہ تعالیٰ عنہ سارنی قربان سارنی قربان یم کران رسول اکرمس نش روایت فلانی صحابیہ رضی اللہ تعالیٰ عنہ اس کران محمد رسول اللہ اس نش روایت مگر تمہ رود فاطم صوبن آسنا پنس مالس نش اخ تہ بوزمت مولوی صوبو تم روایت کت تھو مولوی صوبو فاطمہ صوبن روایت کت تھو سلام ن مے باسان بی ڈاکٹر طاہر القادری صوبس یہ مسند علی تاریخ کے ان کے تام نبر کرس تو امت دتن ہس ساری کھت کثیر روایت روی چھو جناب ابو ہریرہ تی کی ساری کھت کثیر الجہت روی چھو مولائی کائنات مسند فاطمہ زہرا ہس پہ کام کرنی ضرورت کیازی تہ کت چھو نبی رحمتن صلی اللہ علیہ وآلہ وسلم تہ مز پن حصہ حوالہ کورمت کورو تت حصس چھو تہ فائدہ تلن مولویین پیچھو اگر فاطمہ صوب نبی سن حصہ چھو اس ونیو امی حصہ رہنمائی کت تھو اس ہمیں یہ رہنمائی چاہیے بس فاطمہ زہرا بیمن ون شہید کربلا ہس کن بیمن شہید کربلا ہس کن شہید کربلا سن شہادت یہ احسان امتس کان کے بزچ اگر یزیدیت مرد آباد حسینی زندہ آباد یہ قرض ہے فاطمہ زہرا کی دودھ کی بوتوں کا بس فاطمہ زہرا بس اتر ون گلب عرش صوب تس تنس مے دوپ احمد ابن حنبل روایت کران مے دزو معافی مے زوات مقدس ناو بوز مے پانس تام روزان کی مے دزو معافی بہ ہکنا کہین کرتھ احمد ابن حنبل روایت کران دپان حضور فرمو یوتھ فاطمہ بدعت منی فاطمہ میون ٹکڑ حضور فرمو فاطمہ شجنت منی شجنت منی شجنت دپان کت مثلا یہ پوش سٹیجس پہ یہ پوش وجود یہ آئی باس امیک باسن امیک شجنا مثلا میون بت اصل میون بت اصل میان بت شکل میان بت شجنا مثلا ثوت ثوت میون مز اصل ثوت مزہ ثوت شجنا ٹونٹک مزہ شپین کن تھی فکر ٹونٹک مزہ ٹونٹک شجنا ندیر فرمو فرموک اصل چھس بہ فاطمہ میون شجنا یعنی اگر بہ روی چھس محمد رسول اللہ روی چھ فاطمہ امہ روک انہار
اگر محمد رسول اللہ گلاب چھو فاطمہ چھو گلابک مشک اگر محمد رسول اللہ وجود چھو فاطمہ چھو امیک بدا فاطمہ چھو امیک تغر یہ گشن زخ جدا حضرت رسول اکرم نش گوڑو ژھڑو فاطمہ زہرا یہ کس چھ کشرن ون بہ کشر تہ روایت شیخ العالم دوٚپمت امہِ وَرٲے نہ چھُنہٕ کِہینۍ با خۄدا چھُنہٕ کِہینۍ یہِ ہسا یہِ طریٖقتٕچ یِمن اَستانن پٮ۪ٹھ تۄہہِ ؤلین ہٕنٛدٮ۪ن گژھان چھُو سٲد صٲبن ہٕنٛدٮ۪ن زِیارتن پٮ۪ٹھ گژھان چھُو اکھ آسہِ ہا نہٕ اگر مےٚ دۄدٕچ اکھ بوٗنٛد آسہِ ہا ییٚمیُک قرض اُمتس پٮ۪ٹھ فاطمہ زہرا سُنٛد چھُ سون اعتقاد چھُ فاطمہ زہرا بہٕ چھُس اَستان گژھن والٮ۪ن وَنان سانہِ اعتقادُک منبع محور چھُ فاطمہ زہرا دَپان الم نارِ کشمیٖر دَپان کوٗر دیو رسول خۄدا یہِ زایے کوٗر دیو رسول خۄدا یہِ زایے سایہِ کوٗر زنایہِ عالمس شوٗب سایہِ کوٗر شاہس باغنی آیے شاہ کُس گوٚو شاہِ ولایت علمدارس چھُنہٕ محسوٗس کران دٔلیٖل وَنٕنۍ علمدارس چھُ پتہ امیٖرن چھُ ییٚتہِ اوپ ژوپ کوٚرمُت ییٚلہِ کٲشرٮ۪ن شاہ وَنو یِمن تَرِ علی مُرتضیٰ پانے فِکرِ سایہِ کوٗر شاہس باغنی آیے تُہۍ اَتھِ زایے زُے اپروٗب کۄس ناو تَس حضرتہِ فاطمہ آیے زو جان وَنہَس تہٕ تی چھُم لوٗب یِہے فاطمہ تہٕ زہرا کَتھنَس چھو رول ماڈل علامہ اقبال آو وٕنۍ سٹیجن پٮ۪ٹھ پَرنہٕ سٹیجس پٮ۪ٹھ پَرنہٕ اقبال دَپان دَپان مریم از یک نِسبتے عیسیٰ عزیٖز مریمس چھِ اَکٕے نِسبت عیسیٰ روح اللہ سۭتۍ قرآنس منٛز چھُ سورے مریم کٔژ رِشتہٕ چھُس کَتھ سۭتۍ عیسیٰ روح اللہ از سہ نِسبت حضرت زہرا عزیٖز ترٛیو وَتو چھِ مریم سٕنٛدِ کھۄتہٕ زیادٕ عزیٖز حضرت فاطمہ گۄڈنِچ نوٗرِ چشمے رحمت للعالمین رسول خۄداے سٕنٛدٮ۪ن چشمن ہُنٛد گاش کیٛاہ أسۍ چھِ اصٕل گاش چھُ شُجنا گاش چھُ شُجنا نبی سٕنٛدٮ۪ن چشمن ہُنٛد گاش آ امامِ اولیٖنو اولیٖنن تہٕ ٲخیٖن ہُنٛد امام پسنٛز کوٗر کۄس آز دَپان أڑۍ مولوی صٲب دَپان ییٚمہِ ساتہٕ فاطمہ زہرا سٕنٛدۍ شُرۍ ٲسۍ کربلاہس منٛز ترٛیشہِ ترٛیشہِ کران دَپان ٲسۍ سٲنِس شموٗسِس دیٖتو آبہٕ کَتراک مولوی دَپان اَدٕ اَسہِ کیٛاہ سُہ تہِ گژھِ تھاوُن أنٛدری یہِ گژھِ ژٔلِس تھاوُن أنٛدری کۭتیٛاہ چالاک چھُ مولوی صٲب کۭتیٛاہ چالاک چھِ ییٚمہِ ساتہٕ پَنٕنۍ کَتھ چھَکھ آسان دَپان مازاک چشمَن چھَکھ نہٕ نِنٛدٕر آز گٔے مےٚ آ چانہِ غمہٕ سۭتۍ کیٛاہ حظ ناو برادرا بِلال صٲبنہِ غمہٕ چھَس نہٕ چشمَن نِنٛدٕر کۭتیٛاہ چالاک چھُ حُسینہِ مُجتبا سٕنٛدِس غمَس اَسہِ کیٛاہ یہِ چھُ خبر کٕمَن بدلَن چانہِ غمہٕ چھَس نہٕ چشمَن نِنٛدٕر ییٚمہِ ساتَن اولاد آسہِ ہن ترٛیش منٛگان کربلا کِس مٲدانَس منٛز یہِ کوٚروا بدلَن حوالہٕ أہنٛدِس ذِکِر کرنَس پٮ۪ٹھ حُسین حُسین کرنَس پٮ۪ٹھ چھُوا نافقیٖن فتوا لاگان گ
گو کیا یت امت مزاق چشمن چھکن نندر از گمے امت بت سوز گسا روزہ بیدار مدینس اس بیدار آس بس پہ یمن مسلن من گو بیدار گسن پت پس پانس کن کتھ ان فاطمہ چھس نا جگر کم سند محمد رسول اللہ فاطمہ سن جگر چھنا حسین مجتبہ یم سات سکی پہ محمد رسول اللہ سن جگر آ رسول خدا سن جگرس کیا آ گا دویم نسبت کیا چھس بس مے کور تمام بانو یہ آن تاج دارے حل عطا مرتضی مشکل کشا شیر خدا دویم نسبت چھ حضرت فاطمہ صاحب چھ تاج دارے حل عطا حل عطا حل عطا انسانی ہین من دہر ام سورک مرکزی ہیرو کردار چھ علی المرتضی تاجدار علی مرتضی فاطمہ صاحب ایم سی علی مرتضی سز بانو ایم سز حق خدا تھی پا علی مرتضی کس گو فاطمہ صاحب دپان سیدت النساء الجنہ جنتی زنین حس کوریو تو اگر قرآن تی حفظ کرو ون نیو تی عمل جنتس مگر سردار کس چھو تس جنتس کس اس جنتس نا فاطمہ صاحب سردار اگر تھی پن مولوی زانن چھو تر جنتس مچھن پتہ اگر تھی پن مولوی زانن چھو تر جنتس تر جنتس آس سردار فاطمہ صاحب بی تم سن بچ تم سن شر اس نم تس سردری ہندس حیثیت مز مانے مولا گو سردار تت چھوا مولا ہم حس کیاز نا تتے چھ مولا کیاز تت چھنا سردار یہ کیاز چھو نا یہ تت بن تہ بن گور یت اب دنیا مز لو تو آخرا یم یت کمو تمس میل تت تہ اس یت جنتی عملی پہ مول سہ تی جنتس یت سردار مان تس آس تت سردار فاطمہ زہرا سید عبدالقادر جیلانی یہ سید سید معنی کیا گو کت کر سردار یہ سردار کہند ست یل زور یل پوت گئی سید کیا گئی یم سیدن ہند آگا آشن تہن سردری کیا آشن لڑو لڑو امس روحانی ماجو کن مولانا یہ رومی دپن دپن دس کے ہر نا اہل بیمارت کند سو یہ مادر آ کی عمارت کند پریت کنسن اتھ دی اتھ زہر ماجو کن ول واپس کیا موج للن آئی موج مشرائی ہون موج کاز موج کہز موج ترم نسبت کیا علامہ اقبال دپن دپن مادر آ مرکز پرکار کس پرکار کس مرکز اس موج امام حسن مادر آ قافلا سالار بی موج کم سن سالار قافل صرف دوستن سالار قافل کربلا کن درو تاز موج گئی فاطمہ زہرا اگر آز تہ شجاعت سبق ہیچن چھو کوریو بدلی سبق چھو ہیچن کوریو آسیا ادب پرور دے صبر و رضا آسیا گردان لب قرآن سرا اقبال دپن دپن تمہ ادب کہ گرانچ پروردش فاطمہ زہرا دپن گریٹنی چھ لمن کیا مگر لبہ یہ مبارکن پہ چھ قرآن مجید تو یہ کت ون میانو بینو میانو کورو یہ کت ون امی فاطمہ زہرا ہن کور پنس آگوشس من کور تیار کیا رچ کن
یہند کربلا یاد چھپاون سگے حضرت زینب رابعہ بصری تالہ پہ تیس پتہ تیس واز خان ون واز خان پہ مز مز زینب کبرا تہ پھر زینب زین اب اپنے باپ کی زینت یس زینب کبرا ہس کربلا ہس مز تلاز مے دپ ارشد صبا مے دپ میانہ کور مے دپ میانہ کور خدا رچم خدا مہائی مے سہ دہ تم بروس کرن انر اس پروردگار میانہ کور اگر چا وت پہ کم پر کس تھا دی اسے پان مارو اسے پان مارو تھت مسوب نی کور آو کربلا ہس مز برکن دج آئی نن دیوس گری کر دیوس گری کر تھی چاہیے آجی پاس پہ وچو ووم تھی ات پہ اوش آسان تر تہ ما ووم ات پہ اوش تر ات پہ تر اوش جناب موت مجاربی والا لحیته و راسه تراب یل رسول خدایس دستار ویلت سی مبارکس گرد کھچمس آس یل شہید کربلا ہس پہ ودن اس محمد رسول اللہ یل فاطمہ صوبس آئی دئین موی تو فاطمہ صوبن پرد پرد پن مست سب کرم پرد پن سڑویس فاطمہ صوبن کون زینب کبریٰ بیر گنڈت نیک درباری یزید وش تربیت یہ بناون رول ماڈل پنن زینب کبریٰ بناون رول ماڈل پنن یل یزید سندس دربارس من زینب کبریٰ نن آئی یزیدس پتہ یہ کھوت کس امس وت تھر زینب کبریٰ ہن دوپس ما رایت اللہ خیرا یزیدا تشیا پتا اس کور جبر اف مے وچھنا ات مز تہ خدائی سند رضا ورے کہین کد قیدک زینب کبریٰ سن لفظ کد قیدک یزیدا گس کر مکری گس کر و ناصب جہدک گس پنن کوشن کر زیادہ زیادہ ہریر فواللہ بلی مرتضی سن کور چھسائی ونن بو فاطمہ سن کور تسن دود چت چھسائی ونن لا تم ہو ذکر نہ بدا سون ذکر ہے تک نزاتی مٹایت کچھ کنیز زینب کبریٰ سن ہم تا صبح قیامت زینب سن ناو زینب فائدن یزیدس چھنا مے دیجو معافی یزیدس چھنا تمس چھنا سربانی کان کن جائے مگر تا صبح قیامت چھ زینب کبریٰ سن یہ کم سن تربیت چھ فاطمہ سکین سن کت کرو یاد امام حسین سن ست ورش کور یمس کم تھت نیک دور ہت مرت مگر تم جناب سکینہ کیا ون تم جناب سکینہ کیا ون سوس وچن پنس مولس نیزس پہ تلاوت کران اس آیت سید الشہداء پڑھن سی آیت اس جناب سکینہ پڑھن کتھی چھ تربیت اہل بیت اطہار کرہوک یاد یم کرہوک یاد صحابہ کبار رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین اہل بیت چھ یہند ٹٹ اہل بیت چھ یہند ٹٹ مگر اہل بیت کم چھ اہل بیت چھ سید اہل بیت چھ سردار فاطمہ صوب کیا چھ جنت چھ سردار قرآن الرجال قوامون علی النساء مردن چ زنان پہ فوقیت اگر فاطمہ سلام اللہ علیہ سردار کمچ علی مرتضیٰ چھند کھت افضل اس سردارن ہند کھت تھود اس سردارن ہند کھت تھود تم سند رتب کس زانہ پروردگار عالمین فاطمہ سردار حسن حسین
مول یہن یہن کھڑ بہتر تو یہن مول سردارن ہن کھڑ بہتر اسد غلام محمد عربی سن تو رسول خدا کیا گو سو گو مختار کل توے اسس بو اتر دپن مختار کل چھن کانفرنس آسن کی کیا یہم کانفرنس کی یہ عقیدہ یم مختار کلم ای مولا مولا بنو تمس مختار کل سب عالم کیا ہے اللهم صل علی سیدنا و مولانا محمد و آلہ الطیبین الطاہرین و اصحابہ المیامین المنتجبین و اولیائہ الکاملین و سائر امتہ اجمعین اللہ تعالیٰ دین یمن بچین ات علم اس پنسی نفاتن توفیق عرش صوبس کرن پروردگار عالمین قدمن مدد اہندین اہندس یا ٹیمس کرن پروردگار عالمین توفیقاتن مز اضافہ تہ کورین تہ بچین ہندین مالین ماجن ہین پروردگار تہن رد بہار تہ کرنو پروردگار ڈیکچ بجائی چاہتا یم نکھ وسمس ربا تم کرو پنین ڈیرن سے یم نکھ وسم پروردگار تم سوز پنین وقتن پہ صالح خریدار پروردگار عالمین یت امت چن کورین کر زینب کبرا سن پردہ عطا یمن کر فاطمہ زہرا سن شفاعت عطا سوت ہف دنیا برکن مسلمان کورین اصل ہدایت نچی مالن اصل ہدایت اللہ تعالی کرنو بن عبدالعبا خدا کرنو با تحت عبدالعبا اللہ تعالی مپوینو زہت پر اللہ تبارک و تعالی کرن اسارنی اصل ہدایت سانن عالمن دیدین رو توفیق بوزر عالم دیدین رو توفیق السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ